ختم تے ختم لیبر۔ پتولی، کیویں خوش ہیں؟ انہاں منہ چٻا تھی ڳئے۔ اے پتولی سئیں شفٹ توں آئے، بھولا تھیا ٻیٹھے۔ ݙیکھ کیا ہے، حافظ، ݙیکھ کیا ہے۔ ہوش ہے۔ اے۔ چھنڈی با، اے او جیڑھا پروں بندہ ودے نا، اے آندا پئے۔ اے پھندریاں مریندے، ہݨ لمبا سفر پے ڳئے، گھیل گھیل تے مویا کھڑے۔ شاہد بھائی! خوش ودے۔ مارکا شاہد بھائی گݙے گھلیندا کھڑے، شاہد بھائی دی حالت بڑی تشویشناک ہے۔ یکا آہدے تے میں پچھلی شفٹ اچ آہداں، پچھلی شفٹ اچ آہداں۔ ہݨ جیڑھے ویلے پچھلی شفٹ اچ آئے، گݙے گھیل گھیل تے کھڑے مریا۔ شاہد بھائی، آؤ سئیں گݙے گھیلو۔ جی سئیں۔ منٹ مار، منٹ مار، گݙے گھیل۔ وکے کھڑے وے۔ گندم نہیں لینا؟ گندم کینا گھنݨے؟ او گندم ودھ گھندا توں کلو کھنڈ۔ چل شاہد بھائی، چل۔ شاہد بھائی، کتنی گندم گھندو؟ ساری میرے کول یار۔ شاباش چیک۔ اے سئیں شاہد بھائی گݙے گھیل تے آپدی شفٹ دے وچ ردے والے پورے کریندا کھڑے، لیکن کھڑا مریا ہے۔ کتنا اے 5 ہے۔ چل شاہد بھائی، چل، ہمت کر۔ شاہد بھائی مر مک ڳیا ہوندا، ہݨ ٻیا بھائی وال گھلواوݨ آیا ودے، لیکن ایکوں وی گھیل تے ونڄݨا پوسی۔ نعیم بھائی کیویں؟ طبیعت کیویں نعیم بھائی؟ ہیں؟ او گݙا تروڑی کھڑے۔ او تروڑی کھڑے وے۔ اے تروڑی کھڑے وے۔ ہاں۔ چھکی ونڄو ݙوہیں ڄݨے، ہاں۔ اے شاہد بھائی ایکشن نال آندا پئے۔ ایکشن نال آ کھڑا۔ ایکشن نال آ کھڑا۔ شاباش، ہاں۔ جی سئیں۔ ہݨ کیا طبیعت سکون ہے؟ شاہد بھائی دی شفٹ دے وچ جیڑھے جیڑھے بندے ہن، تہاکوں او ݙکھاواں۔ ہک ہے شاہد بھائی، ہک میݙا بھائی، ٻیا میݙا مسات، ٻیا ہک دوست۔ اے اتنا شفٹ چلدی پئی انہاں دی۔ سٹ، سٹ، سٹ۔ اتنا نہ سٹ، پروں دھواں ݙیکھ۔ او پروں گݙی دھواں ماری ویندی ہے یار۔ مال ٻہوں ہے۔ اچھا۔ پستولی، او آہدن ول تساں شفٹ لاؤ۔ ہاں۔ آہدن ول، ہیں؟ اچھا، ایں کر۔ شاباش بھائی جان، شاباش۔ ہلکا گھیلی رکھ، گھیلی رکھ۔ اساں ٻیٹھے ہیں بھائی سکون نال، لیبر ساری کماندی پئی ہے۔